الصلوة والسلام عليک يا سيدي يا رسول الله الصلوة والسلام عليک يا سيدي يا حبيب الله الصلوة والسلام عليک يا سيدي يا نور الله الصلوة والسلام عليک يا سيد المرسلين الصلوة والسلام عليک يا خاتم النبيين الصلوة والسلام عليک يا رحمة للعالمين وعلي آلک واصحابک يا شفيع المذنبين. سبحان الله سبحان الله سبحان الله هي محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جو پاڪ حرم جتي تمام سهڻي ۽ خوبصورت من موهيندڙ دلڪش منظر ڏسو توهان الحمدلله دلين کي ٺاريو سينا ساريو ڏسو ته محبوب ڪريم صلي الله عليه واٰله وسلم جي سخاوت نبوي حرم جي چارئي پاسا الحمدلله افطاري جا دسترخوان سجايا پيا آهن ۽ الحمدلله محبوب جا عاشق، محبوب جا ديوانا، پتنگ پروانا الحمدلله صدقو مديني واري سرڪار جو کائن پيا. دنيا کاندي هي خيرات مديني جي سبحان الله سبحان الله الحمدلله هي اسان ۽ اوهان جي مٿان وڏو ڪرم آهي تاجدار ختم نبوت صلي الله عليه واٰله وسلم جو اسان کي اهڙو مرسل مليو جنهن جي لاء سوا لک انبياء سڪندا ويا. سبحان الله هي پوسٽ ڏسو ۽ ضرور مون کي اميد آهي ته جيڪي عاشقان مصطفيٰ هوندا، اهل بيت جا عاشق هوندا، حسيني پتنگ پروانا هوندا، سيد سهڻي مرشد هادي قمبر واري جا ديوانا هوندا، اهي ضرور هي پوسٽ شيئر ڪندا. الحمدلله هيٺان لکندا الصلوة والسلام عليک يا سيدي يا رسول الله الصلوة والسلام عليک يا سيدي يا حبيب الله. وعلي آلک واصحابک يا نور الله. هي لڄپال سخي سردار قمبر وارا. جب تڪ بڪا نه ٿا تو ڪوئي پوڇتا نه ٿا جب تڪ بڪا نه ٿا تو ڪوئي پوڇتا نه ٿا مرشد حسين ني خريد ڪر انمول ڪر ديا مرشد حسين ني خريد ڪر انمول ڪر ديا انمول.